اللهم كن بلجك الحجر ابن الحسن صلواتك عليه وعلى احبائه في هذه الساعه وفي كل ساعه وليا محافظا قائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه وارزق طاعه وتبتياه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد إلهي امام زمن دے ظهور اچھا فرما اتنے احباب ذکر باق اچھ موجود و کوشش کرو سارے آمین بھی شامل ہو جو بانی مجلس دی توفیقات خیر اچھ خدایا اضافہ فرما مومن مخصوص پریشان آتی مالک پریشانی دور فرما خدایا جتنے حد بلند کوئی مریض ہے تو شفا عطا بانیان مجلس تے صابر حسین میتلا صاحب مرحوم ظفر عباس میتلا صاحب مالک درجات بلند فرمائے بھائی محسن عباس میتلا صاحب دے مالک مال رزق عزت آبرو وچ اضافہ فرمایا بارہویں بادشاہ دا ہنے ظہور ہو گیا تمام دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز اللہم صلی اللہ کافی سارے احباب ذکر پاک موجود ہو عظیم عبادت ہے کوشش کرو ذرا صلوات بلند آواز نہ پڑھو وعدہ وفا ہو گیا جناب دے چہرہ دی زیارت ہو گئی ممبر دی بارگاہ حاضری ہو گئی مولا تساں سارے کو سلامت رکھے صحرا وچ امیر کائنات صحرا وچ امیر کائنات سفر کر رہے ہیں کوئی آبادی نہیں نڑے نڑے صحرا ہی صحرا ہے دوران سفر مولا فرمایا وعلیکم السلام دوران سفر امیر کائنات فرمایا وعلیکم السلام نوکر میرے مولا دا مولا دے نال سفر کر رہا ہے اون سجے ڈٹھا کوئی شے نظر نہ آئی کھبے ڈٹھا کوئی شے نظر نہ آئی پچھا ڈٹھس کوئی شے نظر نہ آئی سامنے بھی کوئی شے نہیں رک گئے حسن دا بابا میں کوئی یقین ہے جو کوئی شے تہاڈے اُتے سلام کیتا ہے جو تساں جواب دتا ہے پر اتے صحرا ہے نظر تے میں کوئی شے نہیں آئی مولا کہے سلام کیتا ہے علی فرمائے او ایک پرندہ میں علی تے سلام کر رہا ہے کیا بات ہے تو ایک پرندہ مہربانی جی ایک پرندہ میں علی تے سلام کر رہا ہے اور میں علی اس دے سلام دا کتنی آسان گفتگو کر رہا سب سمجھ آ رہا جواب دیتا بادشاہ میں کوئی یقین ہے کہ پرندہ ہے اے میرا ایمان ہے جو پرندہ ہے سرکار پرندہ تے جاندار ہے جاندار تا کوئی شے کھاندا ہے تے کوئی شے پیندا ہے تاں ہی زندہ ہے تے ایتھا تے صحرا ہے میں تے نظر کوئی شے نہیں آئی
او ایتھا رہ کے زندہ جو ہے کھاندا کیا ہے تے پیندا کیا ہے محسن بھائی مولا تو سلامت رکھے والی محبت پیار سلامت رکھے ایتھا رہ کے کھاندا کیا ہے پیندا کیا ہے مولا فرمائے تے اے کیڑی مشکل گہلے پرندہ سر کے پوچھ دے ماں سارے علوانے کرو خدا دے بندے مہربانی پرندہ سر کے پوچھ دے ماں مولا جیڑا چلا گئے او آ ویسی تو ساتھ میں جس درمیان گاہلیں کیتیاں وقت چلا گئے ہی درمیان ان دی پرواز جا رہی ہے پرواز ان دی جا رہی ہے تو سفر کر گیا اسی آ ویسی اور بطنی اشارہ تے کتنے پہنچ سن مسکرا کے مولا فرمائے آ ویسی علی گاہل نہیں وہ آ گیا ہے یا توجہ رکھا ہے توجہ سائیں پرندہ امیر المومنین علی مولا دے ہاتھ ہوتے آ کے بہ گیا اتنا خوش نصیب پرندہ اڈالی دے ہاتھ تے آ گیا بادشاہ میں تو اللہ سلام کیتے بغیر گزر ہی نہیں بادشاہ فرمائے پتہ ہے تو سلام کیتے علی جواب دیتا سرکار کیوں یاد فرمایا وے مولا فرمایا میں کو تے پتہ ہے پر میں اے دوست پوچھنا چاہندا ہے ایتھاں رہ کے کھاندا کیا ہے پیندا کیا ہے بندہ سا گندا بیٹھے حاضر تے لوا ویسی کھاندا کیا ہے پیندا کیا ہے جواب چاہندا ہے مولا بھوک لگے تواڈی ذات اوتے صلوات پڑھدا تاس لگے تواڈے دشمن تے لعنت کرے گا کیا بات ہے تواڈی مولا تو سلامت رکھے تو زمین و آسمان علی علی کر رہے ہیں اساں تے ایک دوجے دی زبان سمجھ دے ہیں تے علی علی کر رہے ہیں فلاں آدمی ایتھے ہر پرندہ اپنی زبان وچ تسبیح خدا بھی کر دے آل محمد تے صلوات بھی پڑھ دے تو جو ہے سارے ہیں دیجئے ایک جملہ چلو اور پڑھ دینے آج بھائی جان دا حکم ہے کہ تھوڑی جی نوکری مکمل چکر ہے سفر بھی کیتا ہے چلو بھائی دے حکم دی تعمیل بھی ہو گئی توجہ رکھے اور اے آزاداری یہ مجلس سے آزاد بسم اللہ سائیں یو سائیں یو تو سائیں مولا تو سلامت رہے سلوات پڑھو چبل انداز صلی اللہ علیہ مولا دے آزادار ہیں نا سائیں پیار کریں نا مولا نے سلامت رکھے جی تو معرفت نہیں تو کچھ نہیں بھائی جملہ سننا چاہ معرفت نہیں کچھ نہیں ابو بصیر میرے مولا دا نوکر ہے مولا تے سوال کیتا کہ مولا معرفت کیا ہے معرفت کیا ہے گل سمجھائے تو شامل ہو جائے بادشاہ فرمائے اگر اساں چاہوں تا اندھائی دہتا ہے سارے نویل میں دے پہ ہیں اگر ایسا چاہوں تے نہ چاہوں اکھاں علاوی نے دے دا مولا ہو کی میں ہاتھ پکڑا مسجد نبوی دے دروازے دے سامنے لے آئے بادشاہ فرمایا بندہ دے دا پہن جی ہاں مولا دے دا پیاں اکھاں کھلین جی بادشاہ کھلین مولا فرمائے جہان دے دے تیکو دے دے میں کو نہیں دے دا مولا اوکھی میں مسوں فرمائے کیونکہ میں نہیں پیا چاہندا کیا
قربانی پیا دے دا ون کے پوچھ سامنے آئے بندہ خدا مولا کتے ڈٹھئی اکھی کھلیاں ٹھیک ٹھاک نہیں واپس ول ہے جی ہاں مولا اکھاں کھلیاں آہدا ہے ٹھیک ہاں تہاڈا پوچھاں تے آہدا نہیں ڈٹھا امتحان ہے تہاڈا جی دعا فرمائے میں جملہ آکھ سکاں بادشاہ فرمائے او میرا نوکر ہے نا ابو ہارون ہے تے اکھی تو نبی نے ون پوچھا او میں کو ڈٹھا ہے مولا جے تسا آہدے ہو ویندا ہاں پر میں جاننا مولا پیدائشی نبی نے میرا پیر بھرائے کٹھے بہ کے تہاڈے فضائل پڑھتے ہیں پیدائشی نبی نے اکھاں دا نشان تک کوئی نہیں مسوں فرمایا جدا میں پیا دا پوچھ وانی پتہ نہیں کتنے الویس سامنے ابو ہارون رک وانی میں ابو بصیر تو بھی مولا دا نوکر میں بھی مولا دا نوکر میں نہیں پیا پوچھدا مولا پیا پوچھ دئی مولا کتھے ڈٹھئی سوٹی ہتھ چڑھائے پئی مسکرا کے آدے نبی نہ سمجھ کے مذاق پیا کریں سامنے تو میرے مولا کھڑے نا مسلمان اتنا علی دے پتراں کو نہیں مارا اتنا علی دیاں دھیاں آواز کھولو بھائی سے بڑے خلوص نال یقیناً میرے بھائی سب پچھیندن دنیا آخرت وچ میرے مولا انہاں کو کامیابیاں دے مین بزرگاں دے جتنے مرحومین چلے گئے ہیں مالک درجات بلند کرے قیمت ہی نے آنسو جڑے اکھے چ باہر پے آندن میں جملہ کیا آکھا ہے تے بزرگاں ہے کیتی میں کیا پڑھا ہے مسلماناں ڈھیر مارے علی دیاں دھیاں کو سوال بندا ذاکر میرے مولا دا علی دے پوتر دا شہید تھی گئے کربالا توجہ نال گال سنائے اے ذکر ایسا ہے ایند اثر اتنا ہے مولا دے نام جتنا اثر ہے اگر تسا مولا دا نام لکھ کے مولا دا نام لکھ کے تے بڑی دیر دیکھو خود بخود آنسو آویندے یہ تا مولا دے مصائب سن دے پے ہو تسا کربلا علی دے پتر شہید تھی گئے مسلمانا تسا مارا لیکن ولا بھی پہچان ہائی سر دی قدیمی عزادارو بزرگاں دے حکم دے واسطے باجان چکے مجلس دے وچ بہ کے حکم کیتے مصاحب دی ملے زیادہ پڑھائے تو میں تا لمبی مصاحب دی ملے سے پڑھدا میں کیا کہے کربلا علی دے پتر شہید تھی گئے دھڑ کربلا سر نیزے تے سوار شام لیکن ولا بھی پہچان آئی کوئی تو پہنچتا پہ مصائب دے فکرے تے ولا آئی پہچان آئی جو اے اکبر دا باپ ہے سرکار عباس دا قد سارا کل بڑے قبر اتنا تمارے ہیں نا
تواڈے چوں کہندی ہے آندی ہے کہندی نہیں پئی آندی شکل بنا بو رون والی ایندا اجر شہزادہ علی اصغر کو ترائے باری ماریا بلا بھی سر دی پہچان آئی جو اے علی اکبر اے امیر قاسم اے سرکار عباس جیندیاں ول آئیاں دھیاں علی دیاں کوئی تا سمجھدا پیا میرا فکر میں سلام کرنا تو اپ سب صاحب دی قدر کیتی میں نوکر بزرگ حسین بھائی بس تھوڑے کول میں دعا گھنن آیا ہوں مولا تو سلامت رکھے بسم اللہ سر تے ماتم کرن والے آزادار جیندیاں ول آئیاں دھیاں علی دیاں لیکن سکا بھرا کھڑا پوچھ دے انہاں ہتھاں کو سلام ہے ہاں ہاں میں صدقے ہوں میں صدقے ہوں سکا بھرا کھڑا پوچھ دے انہاں وچوں میری بھین عالیہ کیڑی ہے مت پڑھا چا میں نوکر ہوں سانجی ہے کرو رل کے بابا میں نوکر ہوں میری نوکری ہے سانی جیندیاں بلائیاں دھیاں علی دیاں اور ملکہ زنج بار جناب فضا مدینے دیاں مستوراں کو آدی من گھنو یا علی دی دھی ایک شام کھا گئی ہے سجے کبھی نہ لکھائے کوئی ہے کرنا چلو تساں ایڈا سونا مصائب دا استقبال کیتا تو فکرہ میں پڑھا چاہا لیکن کر میں گماف روایت روایت ہے بہوں اکھی ایک بی بی ہے جیڑی روزانہ میری سین دے سامنے آ کے باندھی ہے سوال نہیں کریں دی اٹھ کے چلی میں دیئے ایک دی ہمت کر کے سوال کی تس بی بی تو اڈا چہرہ کیوں زخمی ہے کرو ہے سارے سانجی ہے کرو مخدومہ تو چہرہ کیوں زخمی ہے میری سین رو کے فرمیدن ام لقمان اگر کوئی بلند جھا تو کھڑ کے کہیں کو پتھر مارے وہ کس نال رکیں دے بی بی ہتھا نال سینہ دیئے تے جیندے سارے راہ اینج ہوں گے جنہ دے ہاتھ ماتم واسطے پہ اٹھنا ہے آنسو قبول کرے اپنے کہے غم میں چھائے نہ کرو شالا جہاں دے سارے رہا انج ہوں میں نے بڑی زخمی آئی تھی علی دی نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں ایسے قدیمی عزادار ہیں جنہاں دے مسلسل آنسو بہر بیان ہیں نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نواسی جو تیری تھی وہ زندہ میں مر گئی میں نوکر ہاں سائیں بھائی دا حکم میں نوکر ہاں سائیں نانا مجھے ملو
کہ میں تیرا حسین ہوں نواسی جو تیری تھی وہ زندہ میں مر گئی رومن والے عزادار و سرکار عباس دا ایک بیٹا جندا نا عبید اللہ اے وطن تے رہ گئے شہزادہ میں پوری توجہ نال مصائب پڑھن دا دیاں تساں جڑے آ رہے نزادار آندے پے تساں نال لکھو اے شہزادہ روزانہ پنجے میں لکھا ہے روزانہ شہزادہ ڈاڈی دے کول آ بہوے آ سرکار عباس دی پاک اما کھل تے پچھے آ ڈاڈی میں کو نوے کپڑے کدا پوے سیں کوئی تا مسائب سمجھ گیا ڈاڈی میں کو نوا لباس کدا پوے سیں منہ چم کے آخیا عبید اللہ میرے لکھے جان عبید اللہ انتظار کر جداں تیڈا بابا والاسی میں تے کو نما لباس اینا بزرگ واسطے جملہ پڑھا دو بسم اللہ پویسا طریقہ دیے اے شہزادہ صبح تو گھن کے شام تک چوک مدینے دے وچ کھڑدا ہے راہ دیکھیا شام کو بلا ویا ڈاڈی دہداریاں آج بھی کوئی نہیں آیا توجہ نال سن سو تا جملہ اثر کرے سی آج بھی کوئی نہیں آیا آواز دا کھولو سونڈ والے بھرا رومن والے آزادارو میں ایک وین کرنا ہے تہاڈے ماتم والا سلام کرنا ہے رومن والے آزادارو اے شہزادہ روزانہ کھڑدا ہے اٹھ ربیع الاول دیگر دا ٹائم آئی ایو ٹائم شہر ہائی مدینے دا سیاہ عالم چاہ کے بشیر پتر جزلم دا اعلان کیتا ہے مدینے آلے ہو مدینے دے سردار اجڑ کے آ گئے آوازاں بلند کرو بین کرو مدینے دے سردار جوانی ہو گئی جیو پہ اجڑ کے بل نوکر بزرگو اجڑ کے بل لائیں اے شہزادہ اٹھا ہے اتھا ہے پوری توجہ نال جملہ سننا اتھا ہے جتے بشیر اعلان کر رہے آئی میں سلام کرنا ہے ایسے شہزادہ رکھوں جڑے ایک ایک فکر نے پوری توجہ نال سن دین سامنے آ کے شہزادے آ کے اعلان تساں کیتا ہے بشیر ادا ہاں میں کیتا ہے اداس چہرہ دیکھ کے بشیر ادا تو کہندا پوچھنا ہے شہزادہ دے میں اپنے بابے دا میرے نال میری ڈاڈی وعدہ کیتا ہے جدا میرا بابا آیا میں تے کو نما لباس پویا سا بشیر کو پوچھنا پے گیا تیرے بابے دا نام کیا ہے شہزادہ آدم میرے بابے دا نام عباس ہے کہندا ہاتھ ماتم سے اٹھ گیا نا بشیر زمین تے آیا ہے شہزادے کوہان اللہ کے آدے آمدن خیر دیو بھی بابا ماریا گیا ہی جملہ مکمل کروں چا صحیح نوکر قبلہ جڑا صاحب پڑھتے ہیں کہ شہزادہ واپس آ رہا ڈاڈی دے گلے چ مہی پا کے تے وین کیتس ڈاڈی میرا بابا شہید ہو گئے ہائے ہائے یہ جملہ سننا ہے سدھی جنت البقیع سین دی قبر تے آ کے جھڑ پئی ہے تے وین کر گیا دی سین جے تیرا حسین پابندیاں نہ لیندا مرحبا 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 بھلاو جڑے ہاتھ ماتم
سوٹ کھاتے پہ آو باو جی کھاتے بلا جڑے آوازاں بلند کر رہے ہو میں بسم اللہ کر رہا ہوں را دیوے چا بھائی بسم اللہ میں صدقے ہوں ہاں انتظار ہی بس باوے ہوندا بسم اللہ باوے مولا دے بہت عظیم مدا خان کسی طرف دے محتاج نہیں مولا انہاں دا سایہ سلامت رکھے مالک سفر بے خطر فرماونے باونی تشریف گھننا ہے میں دو جملے آکھ کے بھلا مین کراں رومن والے آزادارو ہک اعلان کیتا ہے بشیر بشیر دا اعلان سن کے بیا اعلان کیتا ہے محمد حنفیہ جڑے مسلسل ہے کرنے پے ہو تارے واسطے بشیر کیا اعلان کیتا ہے مدینے والے ہو مدینے دے سردار جڑ کے والے محمد حنفیہ کیا اعلان کیتا ہے مدینے والے ہو میں کو کوئی بچے گلی چ نظر نہ آوے سلامت رہو سلامت رہو خوب ہے سکتے ہاتھ نہ جوڑو بھائی میں نوکر ہاں مدینے والے ہو میں کو کوئی بچہ گلی بچ نظر نہ آوے میں نے کہا بھائی قریب آ کے پہ پوچھ دین منع جو کریں دے ہو علی دیاں دھیاں والا فرمایا ہاں او والا یہ جائیں جیندہ نہیں آمنا دروازہ کھلا جیندے بچو دو بی بیاں بہ رہی ہیں پتہ نہیں توارے چکون ہے کرے سی ہیک او بی بی آئیے جیندی عمران تا 7 سالے لیکن سر دے وال سفید بہنے سا اگوں اگوں محمد حنفیہ گھوڑا ٹرین دے بدن پچھوئے بی بی مدینے دیاں ڈھیر ساریاں مستوراں دے درمیان قدم پہ اٹھیں دی تھوڑی دیر بعد گھوڑا رکا بی بیاں دے قدم رکے سین اپنے قدم رکے اتھا آیا علی دا پتر جتھا سین رکے دھی دکھیا جی چاچا بیٹا رک من تڑے راہ ہوتے کوئی مسافر بیٹھے میں بین دے نیڑے کھڑا مستوراں کو ہٹا کے غور نا لٹھس آدھی چاچا جڑاں دا میں دا بابا ٹرے میں تہاڈے کول منگا تھا کچھ نہیں آج منگا منگو چاچا جڑا سامنے بیٹھا نا اگر اے آنکھے میں اٹھی نہ سکدا ایک تکلیف نہ دی وے بیٹا آج نبی دی سفارش چاچا بھولن والی نہیں کانڈ دیکھاں تا سجاد لگدا ہے سارے ہے کرو وت بہن کرو حکم تساں نیتے زیادہ مسائل پڑھن دا رومن والے آزادارو ٹر پے محمد حنفیہ پوری توجہ نال جملہ سنو میں بہن کراں اوتھاں ہے جتھاں سید الساجدین زین العابدین اکھیاں چو کیا پہ روندن خون رو کے تے ہر سا نالا دے ہائے شام رک کے محمد حنفیہ پیا دن ضعیف مدہ سلام اے این مدے آقا نے جا
چہرہ اتاں کیتا ہے آواز کھولو بھائی اے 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 تے چہرے تے کوئی ایو جے جا کوئی نہیں جتھاں زخم نہ ہوے ہائے تساں کرنی ماتم کرنا نے زین تے تڑپ کے پیا دن تو کو کہ مارے امام فرمائے میں کو ہر کہ مارے ہر کہ باجا میں کو ہر کہ مارے تواڈی آنکھاں زخمی ہیں امام فرمائے میرا جگر زخمی ہے مسافر تیری حالت دیکھ کے میرا دل دے میں زمین تے بہ کے تیرے نال وہن کراں پر میں مجبور وڈا سلام تو کو ہے ہے تھوڑی جی دیر واسطے راہ چھڑیں دیو پتہ نہیں جواب وچ میرا دل سارے ہے کولو تے وہن کراں ٹھڈا سا بھر کے ایو جیاں جواب دتس علی دا پتر سنبھل نہیں سکا فرمایا نہ اٹھا بڑی مدت بعد اپنی مرضی نال آج بیٹھا زخمی تیرے نال اونچا بولن کو دل نہیں کر رہا اگر میں تو کو دس دیواں جو میرے نال کون ہے کتنی پردادار مستور ہے اگر میں دس دیواں پھر راہ چھوڑ دے سو امام فرمائے جیندی وجہ تو میں کو بار بار اٹھن دا حد ہے دس تا سہی تیرے نال کون ہے اکھاں وسیاں علی دے پتر دیاں زخمی میرے نال اکبر دی بھین تساں ہے کیتیے رات بد پئیے باقر دا سہارا گن کے فرمے نروا میرے نال عباس دی بھین صاحب ملت نہیں آواز بلند کرے جڑے ماتم کرنے پایو مسافر تیرے میرے پردہ دار ڈھیر سارا فرق ہے سیدا دے کیڑا او مدد زخمی جڑیاں میرے نال انہاں نو کھڑن دی عادت کوئی نہیں پڑھے رنے پاکر دا بابا سیدا دے نروا کھڑی آلیا بھی کرنے نہیں مگر یزید دربار چ کئی محمد لہجہ بدل کے آد زخمی اگر تیری جا کوئی بھی ہوندا میں اپنے طریقے نال اٹھاواں سیدہ دے باکر میری گن تو چولا چا او ماتمیوں باکر چولا چایا حنفیا دی نگاہ پئیے گھوڑے تو لہے آیا کان چم کے آد لگدے چھڑا لگ بنے او جڑے ماتم کر سکدے او اللہ دے جہان تے پہلا مندر بنے سکا پھرائے جے گڑ کیتی ہے سکی بہن جس پر دا بنایا ہے ازادا رجی میں دکھیا ہو پہلے قدم چائر سجا تو مٹی چھڑ گئی ہے بائی ودہا گیا دے او بہلی نہ ٹرک بر کوئی نہیں آیا
جهنم کرده بین بین نایا خافی کرنا رمان والے ازادار محمد باقر برداشت نہیں کر سگا بیویاں دے مٹ دے گزر کے دکھیا دے دامن ہاتھ پے دامن کو چھکیا اے بیویاں دے کون اے میں عباس دی بھتریجی آ سیدا دے میں کو سنیا میں تیرا بھتریجا باقرا منہ چمکیا دیے آپ والے بابا نوی آیا خالی ہے